متبلو هي بيان تلبيس الجهمية كتاب لي هي لون نص عبارته سوج لمن نجتلو تعالاشو سايهون لمن نزي عليه يبلو لمن نزي انديت نزي يلاله انديه على سو حكمه مندن ነው ብለው ይጠይቁ ምንድን ያለው اذا حملت الملائكه العرش وفوقه رب العزه نميله يعني ملائكه عرشን የተሸከሙ ጊዜ አለ እላዩ ላይ رب العزه ከላይ ሆኖ አለ ከዚያስ ضعفوا على እንግዲህ ወንበር ላይ ወይ ደግሞ አልጋ ላይ አርገው ተሸክመውታል ይላል ضعفوا واستكانوا وجثوا على ركبهم حتى لقنوا لا حول ولا قوة إلا بالله فاستقلوا به بقدرة الله لا حول ولا قوة إلا بالله نا تشكموت كبدواتشو الله المالك الله كان عرشه لا يسو بوتا وعرش لا ينرى لمن دي وفوقه رب العزة بالوال كان يرقوت السن عرشون تشكموا جزي هكاتاتشونا تنبرككم حتى لقنوا لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله بلون انديلو تدرقنا يعني يالو جزي بدقارقو تنسوال ولا عياذ بالله مكا بدقارقو تشالو تمشكم تشالو الناس كتلو من دنميلو فلو أراد أن يستوي على ظهر بعوضة لاستقلت به بقدرة الله فكيف على العرش العظيم لال هي جنون نوكو هي تينجنت አይደለም እንኳን عرش ላይ ይላል የትንኝ ክንፍ ጀርባ ላይ እንኳን استواء ማድረግ ቢፈልግ ችላው ተሸከመው ነበር ይላል ትንኛዋ ይሄ እንግዲህ እኛ የምንዋሽበት ነገር ሳይሆን ኪታቡ ላይ በያን ተልቢስ الجهمية ላይ ያለ ነው አይልም ካሉ እናሳያቸዋለን ያለበትን ቦታ ማለት ነው እንዲህ